زينب به چاچي هو مديني واري گهوٽ جي هٿن مان هٿ مٿي ڪري چيو سبحان الله سبحان الله چاچي منهنجا هٿ هن منهنجي هٿن مان مديني جا سائين ٿا فرمائن اسد يا حبيب الله مديني جا سائين ٿا فرمائن مان قسم کڻي ٿو چوان رب ڪريم جو ته سخي ڪڏهن به نه ڦٽندو سخي ڪڏهن به نه ڦٽندو الله جي ذات انهن خزانن جون، آسمانن جون، زمينن جون، پوري ڪائنات جون چاٻيون مون کي ڏئي ڇڏيون هن. مان قاسم ها، ونڊيندڙ ها، جنهن کي چاٻيون ملنديون هن، ان کي ڏيڻ جو به اختيار هوندو آ جو مديني جا شهنشاهه گهوٽ مرشد غوث الاعظم جهوليون ڀري رهيا آهن. سبحان الله سبحان الله پياري جماعت. پاڻ ٿا فرمائن ته خزانو سبحان الله اهو خزانو سخي. جڏهن سخا ڪندو آ، الله جي ذات آسمانن جي اندر انهي خزانن کي دروازو کوليندو آ. هٿ مٿي ڪري چئو سبحان الله. انهي خزاني جو آسمان جو دروازو کلندو آ، هي خزانو، هي ننگر منهنجي مديني واري سائينء سهڻي سردار محبوب جي هٿن الله خزانا ڏئي ڇڏيا، چاٻيون ڏئي ڇڏيون. منهنجو مرشد پاڪ حسين گهوٽ فرمائيندا ها، محبوب جي هڪڙا وڃي گهرندا آهن، اسان محبوب جا دادلا ٻچا هون، محبوب جي جيب ۾ هٿ وجهي کڻي ايندا هون، ونڊيندا هون، دنيا کي ڏيندا هون، هٿ مٿي ڪري چئو سبحان الله. خير خير هي جان جي ساري آ، هيء خير جي سبيل هلي رهي آ، هٿ مٿي ڪري چئو سبحان الله. سبحان الله. پياري جماعت توهان ٻڌو سائين صاحب اسان هڪڙي گذارش ٻي ڪنداسين جيڪو يارهين شريف جو پروگرام خاص حضور محمد صلي الله علیه وسلم پيران پير دستگير جي ڪرامت ۽ فيض جو آ حضرت بابا صاحب حسين شاهه علي اصغر شاهه رحمت الله عليه جي فيض جو آ سڄي جماعت وٺي آ ڪنهن به جماعت کي اسان نه چوندا آهيون بابا يارهين شريف ۾ ويهه شي اسان کي ڏيو چار ڏيو يا هيئن ڏيو نه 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 جيڪو به خرچ آ حضرت پيران پير دستگير کي خزانو وڻندو آ ڪنهن به ماڻهو ڪو به ماڻهو نه چوندو ته سائين يار اسان کي ڏيو بابا يارهين شريف ۾ پئسو وٺو نه صرف کير جي لاء چوندا آهيون بابا کير جي يارهين شريف آ توهان کير آڻيندو ته انشاء الله توهان جو رحمتون برڪتون ٿينديون سبحان الله ڪنهن به ماڻهو سان اڄ تائين يارهين شريف ۾ اسان نه پيا باقي پاڻ هوندو آ سائين ڪون ٿيندو آ يا هي شيء آ يارهين شريف ۾ پيش ڪندو آ ان جي پنهنجي مرضي آ پنهنجو ان جو جيڪو آ سو صدق آ باقي ڪنهن به ماڻهو کان اسان گهرندا نه آهيون ته بابا يارهين شريف ۾ موٽي خاص قرآن پير دستگير جي سخا هلندي آ چئو سبحان الله. ماشاءالله هينئر کير جي سبيل هلي رهي آ هٿ مٿي ڪري چئو سبحان الله سڀئي ڪير به وٺندو ۽ هر هڪ کي کير اتي ملندو هٿ مٿي ڪري چئو سبحان الله هن جو مرشد آ دستگير تنهن کي لهر نه.